كبحي تاريخ سلامن طعنانا يفلخم كبران تخطاتلتي مدب كبح تاريخ كم يكنيخم عبز حلفو كلت تخطاتلتي كفالات كابتا نصر رأي صنع مبصعات تبل كابك على محتد كبر بريزيدنت إسياس أفوركي تسأميقو زقرب صحف أقربنا من بارنا زذكريو نلومون كتباو بوليسي عب تحت زبلارستي ساساي كفالو كنقرب الكمينة إذي صحف زي عب تكمتي كرتاش حنت شعاتن تحاتي مزوصيهم لمكتالكم بخبري الدم نمزخخار جلكابتي أبي كلا يكفال قريبو زنبرم زناب ويكال منبابرخا اتم حيشلو صقاتات عبزي بلو كبابيتات زنبرو حدا كوماتون اللونا اتقدم زمن بأكوب نابت زحاش مغوي كركبو زخيل بوتاتات ناي مسداد لمدي نيريو لوما جنسب عبزز اللو كنبريز مرس كشجر كله عب كند سدات كالا أمارات اتاتيو زنادي كمز عينت اتحساسبا زسلا أكوات زي كوني دركي أبزت قعن صقاتاتو أبز تودأن كبابي نحوارو أب منبابرخا كتمصو اتخيل لوطي بزحصل زي كوني عب جل بوتاتات بزت توطنا أجبابن بفقادن حريان ناي سبات حدا ديموغرافياوي لوطتات كانت تكبر نفتني نعم نسبات بحيلي ناي مقعاس بوليسجن يبلنان نقدم مچو أكبابي بمفتار سبات كمز فتوينا نقبر بمقبي رسخات خلولو بوتا مخانو مسرعيو بزي صقم بعلم ناب تحدش بوتاتات يقعزيهم مزيت أساسيرو أب أمقاقبا كمس زلوو عينتاو لوطون أب قمزاتيو أبز مدايزي عوتاتينام حادي كاب عبيت عوتات نايز هاجرزي نسيو أب قلعون عديتاتن بفلاي دما أب النفس صوراتن كالو تنكفت أبالات حبرة السبن فلي أتوكرو كنقبر تنحنا لنا ناي مقبي دقوما أب نقبرلو دما نعتاتهم قدامنا الزهب يوم إذي كتكتاتلو صنحكم كابتي أبي كلاي كفال قريبو زنبريو حجم بار ساساي كفالو انهم بوزح جزي عبيد كتبا بجاملا زبيتاو أتت نمجلاسو يفتنيو نحنا جن إذا ملك عزي لكا سلينا يتزمز قبزلو لوطي زهباي مسلنان كابا هزات جاملا زبيتاو أتت ندعلي من بابرو هزبي بجبوت انتاي لوطي يمسالو كساب كندي يمحايشالو يزقدس دمرنا كل التجعفات مقيلكا زوهاب هزات جاملا هقراو أتت عب نفس وقف بيت نزلو كونتات زين سبارق ايكونن اب حدث درابيت ممحياش منبابرو يهلو يخون كاروت بزحات كا إلكتريك مقعازيا صوري ماي أقلقلوتات عنان تمرتن وزتي فسيموم زي رخبو كلو يخلو اتلو تنبار بأكوب بقنعن كون النتاون منقدي كلك زلو ويو منبابرو هزبي بحادو ميتاويت وي بكلتا ميتاويت يعبا اللو زبهال انتخينو صبق مجلسيوم انت جاملاو زبيتاو اتدقن ترقم زلو ويكونن حد ربعي كابه هزبي حانت هاجر برديتنا نبري صروي ماي الناس أني أقل قلت عنات حرمو بعسرتات أشحات بعصرنا موتي بزعبا جاملا زبيتاو اتت مزراب انتاي واقال لهم ممحياش قطبا مالت ممحياش منوابرو هزبنبر ممحياش وحدات سبهابتي مالت ايكونن منوابرو نايز بزحي هزبي ممحياش كساب زير اي أهازات دميركا نمحياش لنا مبال ترقم يبلون كمزيز عينتو مجلسيتات
አብዛሓት መንግስታት ልሙድን መጃሃርን እናኾነ ይመጽእ ኣሎ ቁጠባና ብክንዲ ዝሚታዊት አብይ እናበልካ መግቢ ረድኤት ትልምን እንትኾንካ ትርጉም ናይቲ ዕቤት እንታይ እዩ እዚ ንፖለቲካዊ ሃልኪ ዝዝረብ ጥራዩ ንምዕሻዊ ወይ መቐንጃዊ ዝቐርብ ፖለቲካ ሓቀኛ መግለጺ ቁጠባዊ ዕቤት ኣብ መነባብሮ ህዝቢ ዝመጽእ ጭቡጥ መምሕያሽ ጥራዩ ህዝቢ ካብቲ ዘሎ ሃገራዊ ሃብቲ ዝግብኦ ሪም ክረክብ ኣለዎ ሰባት ጻማጻዕሮም ክረኽቡ ኣለዎም ዕድላት ስራሕ ክፍጠሩ ኣለዎም ዜጋታት ኣድልዎ ከጓንፎምን ክዋሰኑን ኣይግባእን ምውሳን ወይ ምርሳዕ ሓደ ካብ ዓበይቲ ሽግራት ናይ ሕብረተሰብ እዩ ከምዚ ዓይነት ኣካይዳ ኣብ ዝሓለፉ መግዛእታዊ ስርዓታት ኮነልካ ዝስራሓሉ ዝነበረ ፖሊስ ኮይኑ ብኡ ክቕጽል ኣይግባእን ዝምባዕ ሓበሬታ ስለዚ ድማ ጉጉይ መደምደምታ ዝህብ ስለ ዝኾነ ክእረም ኣለዎ ሰባት ኣብ ፖለቲካዊ ህይወት ሃገርና ንሳተፍ ኣለና ዝብል ስምዒት ክሓድሮም ኣብቲ ቁጠባዊ ህይወት እውን ክህልው ኣለዎም በዚ መገዲ እዚ ጥራይ ድማዩ ኣብ መንጎ ዝተፈላለዩ ማሕበራዊ ጉጅለታት ህዝቢ ስኒት ክፍጠር ዝኽእል ዓውሎማ ዓለማዊ ምውስሳብ ዘለናዮ ዘመን ዘቤታዊ ቁጠባ ብብዙሕ ዘባውን ዓለማውን ኩነታት ዝጽለወሉ እዋን እዩ ኣብዚ እዋን እዚ ዓለም ብምዕባለ ቴክኖሎጂን ቁጠባን ንሓድሕዳ እናተወሳሰበት ናብ ንእሽቶ ቁሸት ትቕየራላ ኣብ ኣሰያይማን ትርጉምን ዓውሎማ ነናይ ገዛእ ርእስና ዝተፈላለየ መግለጺታት ክህልወና ይኽእል እቲ ዋና ነገር ኣሰያይማ ወይ ኣተረጓጉማ ኣይኮነን ኣብዚ ቀረባ እዋን ዓለም ንቁጠባዊ ምከት ምስተቃልዐት እዛ ናብ ቁሸት ተቐይራ ዘላ ፕላኔት ጽቡቓ ኮነ ሕማቓ ክሳብ ክንደይ ጥቡቕ ምውስሳብ ከም ዘለዎን ንኹሉ ከም ዝጸልዎን ኣረጋጊጹልና እዩ ጭቡጥን ግብራውን መርኣያ ናይቲ ዘሎ ዓለማዊ ምቅርራብ ድማ እዩ ሎሚ ኣነ ኣበይ ኣለኹ ዘይኮነ ብእኩብ ኣበይ ኣለና ኢልካ ክትሓስብ ይዝግባእ እዛ ዓደይ ወይ እዛ ሃገረይ ካብ ካልእ ተነጺላ ኣብ ዝለዓለ ደረጃ ክትበጽሕ ትኽእል እያ ኢልካ ምሕሳብ ዘይክውንነታዊ እዩ ብዛዕባ ሃገርካ ኣይተሓስብን ወይ ራእይ ኣይህልወካን ማለት ኣይኮነን ግን ዓለም ኣብ ጸቢብ መኣዲ እናተኣከበት ኣብ እትኸደሉ ዘላ እዋን ብብሎክ ደረጃ ክትሓስብ ዝያዳ ይርብሕ ሃገር ብሃገር ኣብ ክንዲ ምዝራብ ኣብ ውሽጢ እዚ እናጽበበን ነንሓድሕዱ እናተመላለአን እናተዋሰበን ዝኸይድ ዘሎ ዓለማዊ ቁጠባ እጃም ዞባና ወይ ኣህጉርና እንታይ ክኸውን ኣለዎ ክትብል ይሓይሽ ብዓለም ደረጃ ኣብ ዘሎ ንግዳዊ ምልውዋጥ እንታይ ይሽየጥ እንታይ ይግዛእ እንታይ ይወስድ ናበይ ይውሰድ ኣስፊሕካ ክትጥምት ክትክእል ኣለካ በዚ መንጽር እዚ ክትጥመት እንከሎ ኣህጉርና ኣፍሪቃ ኣብ ህልዊ ዓለማዊ ቁጠባዊ ስርዓት ኣሎ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልን ብደረጃ ዓለም ኣብ ዘሎ ገዚፍ ንግዳዊ ምልውዋጥ ኣትዩ ብርትዓውን ኣኽሳብን መገዲ ይዋሳእ ኣሎ ክትብል ኣይትኽእልን ካብ ኣፍሪቃ ዝሽየጥን ዝልወጥን ነገር የለን ማለት ኣይኮነን ግን በቲ ዝድሊ ዕቤትን ዓቐንን ኣይኮነን ናይ ካልኦት ተጎታት ኮይንካ ምኻት ለማናይን ተጸባይ ረድኤትን ኮይንካ ምንባር ድማ ኣብ መወዳእታ ናብ ቅልውላው ስለ ዝሸምም ኣፍሪቃ ብቁጠባ ካብ ዓለምና ዝተሃመሸ ማለት ማርጂናላይዝድ ክፍለ ዓለም ኮይኑ ይርከብ نحنا كل جزء نحسبلو لو مزيكونه كاب قدمون زتغادلنالون زتسوعنالون علامه بأكوب كم بلوك እናት ሓጋገዝና ክንነብሪው ኣብዚ ዞባ እንርከብ ህዝብታት ነናይ ገዛ ርስና ቁጠባታት እና መሓይሽና ብምዕቡል ትሕተ ቅርጺ ከም ጽርግያታት ኣገልግሎታት ኤሌክትሪክሲትን መራኸቢታትን ብሓደ እንተ ተጠሚርና ድምር ናይቲ በብዓቕምና እነፍርዮ ምህርቲ ሓይልን ብቕዓትን ክበና ይኽእል እዩ
بخمسة عينات وهود عقمي أب عالم كنواسا انتخئنا زيادة ربحتن خون ننا يولك هاجركا أي حسابن مالتها يكونن إيرترا كتكونو زلوا بزملكت ناتنا رألنا كالوت هاجراتون ننا ترأي كلوان يخل عبر الرأيخا زتسرته تمال على علامان ممللا علامان بقديو بزوبان كبابن درجة حبراوت امراتن متحجازن كهب سلازي دماء ناي كل خرائي زيادة عود كخوني حجز نحنا قدام الناس سرعنا نسعر اللو زلنا زبيتاو أمام هو زيغاتنا بعينتون كل مداياتون ممحياشوم طلبات كان مملا نخالق كصبة ايتخلن بقندو اي اجام كخا اتسرح جن اتحسكي زلخا علاما كسالتن قلطف لوطي كتراغصن كبابياوي كونتات ازي حغازيو اب كبابي خازلو كونتات كيتطعامه بين خات وانچفكا ويت إلكا كتوص ايتخلن كوا انت زي تبهله ازيو كبيديو اب سفح علماو عداغا وي قطبا كتاتو فلما بكبابي خاخات جمر ابو درجا جنا يبصحنان نابو كنبصح زبغسنا يغعزو اب غسغاسي زلوم اب علماو قطبا كنحوس زخلنا مجدي از استطقس سفح املخاختا طرايو كند زخونه نحنا بوغنا نسر حلو لنا ناي كالوت اب كبابينا زلو حزبتات توغساتات كحوسون نصعرلو زلونا غدايوم كساب حجي عولما ابانا زلو صلوا كما اب كالق كبابيتات عالمنا امنا زسمبر ايكونن ابز حلف 10 عامات بوليتيكاون قطباون كرتات عالمنا نعنا زي صلو بزح مقيار كريصن حيوم مزي تخصيتو زلو قطباو مكت ازاميتكاون كيغلص يكاليو نحنا اكلنا يزي اغاطي مزلو قلوباو قطباو مكتينا كنبلاي نخلن مخنياتو كساب حجي بو كصلو زخل قطبا ايصلحنان زحنصصنا يوم بوليسيتات كاب مجمرتا كونتاويان يمنيروم عداغا بركتات اينبرنان بمصنصان زخيد قطبا ايصلحنان فاينانس نخلو منقسقاس ابز قصاصرلو كونتات ايبصحنان ازي اب ازيوم معبلات قطباتات زرأ نغريو نحنا بقندو اب ممحياش منبابرو حزبي اتو كيرنا نسرح زلناينا كنتغبرو زصنحنا بوليسي ابو زقنعيو ازوم كتباو بوليسيتاتنا زياتهم دما بيت زلو علماو كنتات زقيرو وي بزح زصلو يكونن حجي ندحريت تملسنا كريون كلنا انكو انا زمجد زمرصنا اينا دبل فردما رخيبنا لينا برجس از زلو جلوباو كتباو مكت نخلو زتنكفيو جن عقمنان كتبانان مس اهغراو عداغاتا زصنحو متاسسار نيشتو سلازخونه ناي محواي كالاتو زحشيو زي مخني رديت لمست زعلم والفي وحسنت مقبين من الرقاص الناس سلاسلو زلنا لمعتاو عيان معوات برقص حاجز يدلين نايو جن كساب حجي ان الرخبو لقاح هي بوي حاجز درقا يلن بمن محدار امريكا علماو بانكن اهقراو معكن جنزبن كالوت كالاتن عبلع لي ناس تبين اقد اللو نزي اقدازي بمبده عبقزا سقاتاتنا تمركيسنا زاخلنا مقبي ام مفراي كيت حصرنا اب اوان حدغا زغلغلنا مغبي كنكزن كن يوم الرقاص وحسنت مغبي خيدنا نسدد زقنع ترفي مهرتي كنفري نصعر لنا كم املاخختنا زخونت هاجر بمصوتاك تنبر قنع يكونن اب اوان صقم كساب زدلوكا مغبي رديت كتقبل ادلاين غبون كون تخوني مقبار رديت نزي توسنه غزي تكالاو ملك حيزو كقصل امودما كالوت نناي جزا رسم سور زعباتات صقعتنينت كم ولفي كعلم مخان كترعمون بوغنا نسما معلي كونن مخنياتو ام مغبر ديت ناي ممركاس عمل ناب حدغنيا انفتيو زوسد اذا عمل زي نحد حزبي مغبي ناي مفرع عقمو كلمسو يخليو
መግብ ረድኤት ክንቅበል እንተኾይና ህዝብና ንዕኡ ከም መሕለፍ ፀገም ተጠቂሙ ምእንቲ ክሰርሕን ከፍርን እምበር ብኡ ንኽናበር ኣይኮነን ረድኤት ኣብ ዝተናውሐ ግዜ ናይቲ መጽዋዕትነት ጠባይ ዝሕድር ብመግቢ ረድኤት ንሕብረተሰባት ኣልሚስካን ናይ ጽጋዕተኛነት መንፈስ ኣስሪጽካን ንመንግስታት ከም ድሌትካ ናይ ምዝዋር ዕላማታት ከም ዘለውን ኣጸቢቕና ንፈልጥ ኢና ስትራቴጂያውያን ፕሮጀክትታት ከይተረፈ ብዓቕምና ብዘይ ናይ ወጻኢ ሓገዝ ክንትግበር እንፍትነሉ ምኽንያት ሓገዝ ውዕል ሓዲሩ ዕዳን መልመስል ምዃኑ ስለንግንዘብ እዮም ኣብ ምብራቃዊ ከባቢታት ሃገርና ንኣብነት ከምዚኦም ዝኣመሰሉ ዓበይቲ ልምዓታዊ ፕሮጀክትታት ነተግብር ኣለና ነቶም ወቅታውያን ኣፍላጋት ክንቆጻጸሮም እንተኽኢልና ልዑል ዓቕሚ ክንውንን ንኽእል ኢና እዞም ፕሮጀክትታት እዚኣቶም ብናይ ገዛእ ርእስና ዓቕሚዮም ዝትግበሩ ዘለዉ መጽናዕትታትን ቅየሳን ናይ ዓበይቲ ፕሮጀክትታት ዝገብሩ መንእስያት መሃንድሳት ደቂ ሃገር ኣለውና ኩሉ ፕሮጀክትታትና ብሓንጎልን ጉልበትን ሃገራውያን እዩ ዝሰላሰል ነዞም ፕሮጀክትታት ንምትግባር ዘኽእለና ዘድሊ ባጀትን መሰረታዊ ነገራትን ኣለና ካብ ወጻኢ እነምጾም ከም ሓጺንን ሰሜንቶን ዝኣመሰሉ ውስናት እዮም እዚ እውን ፋብሪካታትና ዘፍርዮ ኣይኣኽለናን ስለ ዘሎ ጥራይ እዩ ነዚ ዓበይቲ ልምዓታዊ ፕሮጀክትታት ንምትግባር ዘኽእል እኹል ማሽነሪታት ኣለና ነተን ብደረጃ ዓለም እንተላይ ደረጃ ዓቕሚ ማሽነሪ ምዕራብ ዘመናውያን ዝበሃላ ማሽነሪታት ክሰርሑ ዓቕሚ ዘለዎም ዜጋታት ኣለውና ንሕና ዘሎና ዓቕሚ ሰብ ምናልባት እውን ኣብ ኣፍሪቃ ዘይርከብ ክኸውን ይኽእል እዩ ኣብ ቅየሳን ዲዛይንን ብሳተላይትስ ዝግልገሉ መሃንድሳት ንዲጋታት ዲዛይን ኣብ ዝገብርሉ ካብ ሳተላይት ንዝርከብ ሓበሬታታት ብብቕዓት ኣብ መደባትና ብምእታው ዝሰርሑ ክኢላታት ኣለውና ነዚ ኩሉ ብውሽጣዊ ዓቕምና ዝሃነጽናዮ ፕሮጀክትታት ንምትግባር ኣብ ናይ ወጻኢ ኩባንያታትን ናይ ደገ ክኢላታትን እንተንምርኮስ ነርና ብዙሕ ወጻኢታት መሓተትና ምናልባት እውን ኣብ ፍርቂ መገዲ ደው ምበልና ወይ ወላ ሓንቲ ነገር ክንገብር ኣይምኽኣልና ነርና ንኸውን ሳላ ኣብ ዓቕምና ተመርኮስና ግን እንሕበነሉ ስራሕ ኣሜምና ክእለት ኣብ ምውናንን ፍልጠት ኣብ ምስጋርን እውን ብዙሕ ሓጊዙና ምኽንያቱ እቶም ዘለውና መሃንድሳት ገሊኦም ካብ ፍሉጣት ኮሌጃት ዓለምና ዝመጹ ኣብ ኣሜሪካን ኤውሮፓን ኣብ ዓበይቲ ኩባንያታት ዝሰርሑን እዮም ገሊኣቶም ኣብ ኣሜሪካን ሃገራት ኤውሮፓን ኣብ ዓበይቲ ፕሮጀክትታት ኣበርክቶ ዘለዎም እዮም ብመዮኦም ንሃገሮም ኣበርክቶ ክገብሩ ከለዉ ድማ ክእለቶምን ፍልጠቶምን ናብቶም ምስኦም ዝሰርሑ መንእስያት ይሰጋግርዎ ኣብ ወጻኢ ዝርከቡ መሃንድሳት ኣብ ኤርትራ እናመጹ ንተምሃሮ ብቐጻሊ ከም ዘሰልጥኑ ይዝግበር ምኽንያቱ ኣብ ርእስና ክንምርኮስ እንተኾይና ዓቕሚ ሰብ ንዓና ካብ ዝኾነ ይኹን ካልእ ጸጋታት እቲ ዝለዓለ ኣገዳስነት ዘለዎ እዩ ባርከስ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብ ከብሒ ታሪኽ እዚ ክሰምዖ ጽናሕኩም ካብታ ንጹር ራእይ ጽኑዕ መብጽዓ እትብል ኣብ ጥቅምቲ 2009 ዝተሓትመት ካብ ቃለ መሕትት ክቡር ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ተጸሚቑ ዝቐረበ ጽሑፍ እዩ ስለምክታልኩም ኣመስግን ኣብ ዝቕጽል ራብዓይ ክፋሉ ሒዝና ክንመጽእ ኢና ብሰላም ይረኽበና